السلام علیکم میرے پیارے ویور، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرینداں کہ خیریت نال ہوسو۔ اساں وی الحمدللہ ٹھیک ہیں۔ تے اساں ایں ٹائم تہاکوں چلدے ہیں بادشاہی مسجد دا دیدار وی کرویندے ہیں۔ تے تھوڑے جیہاں ولاگ وی ݙکھیندے ہیں اور تھوڑے جیہاں فنی مزاحیہ ولاگ وی ݙکھیندے ہیں۔ اور اساں ایں ٹائم مینار پاکستان کھڑے ہیں، چلدے ہیں بادشاہی مسجد والی طرف۔ اور تہاکوں بادشاہی مسجد وی ݙکھیسوں اور واپسی تے اتے جیڑھا نا تہاکوں ہک ادھ فنی کلپ وی ݙکھیسوں، بادشاہی مسجد تھوڑا جیہاں کلپ وی ݙکھا ݙیندے ہیں تے اونکوں ݙیکھسو، دل خوش تھی ویسی اور ٻہوں ہی خوبصورت، کیا ہی بات ہے۔ تے اوں دور دی بݨی ہوئی، تے چلسو اساݙی ویڈیو دے نال اور تہاکوں اے ویڈیو ݙکھیندے ہیں۔ اساں ایں ٹائم بادشاہی مسجد دی تہاکوں تصویر ݙکھیندے ہیں۔ اے ݙیکھسو میݙی ویڈیو کوں۔ ماشاءاللہ، کیا ہی خوبصورت مناظر ہن۔ اساں واپسی مینار پاکستان آ کے تھوڑا جیہاں فنی کلپ وی بݨیسوں تے مسجد دے خوبصورت مناظر وی ݙیہدے پیو تساں۔ کیا ہی خوبصورت مناظر ہن۔ اور چلدے ہیں اساں اپݨے فنی کلپ پتھر۔ تے اساݙی ویڈیو دے نال جڑے رہݨے، اساݙی ویڈیو کوں ݙیکھسو اور اساݙے چینل کوں سبسکرائب، لائک اور شیئر لازمی کرݨے۔ چلدے ہیں اساں تہاکوں فنی ولاگ ݙکھیندے ہیں۔ اے اساݙے لاہور دا مینار پاکستان، کیا ہی خوبصورت نظارہ کریندا کھڑے۔ ہیں؟ جا ہے ایویں واقعی ڳالھ۔ اور اے اساݙے لاہور دا کیا، اساݙے پورے پاکستان دا ایویں سمجھو لاہور دل ہے۔ اور اے خوبصورت منظر اور دشمن اینکوں ݙیکھ کے سڑ ویندن مظہر۔ سڑ ویندن۔ کیویں؟ واقعی اے پاکستان دی ایویں سمجھو چا علامت ہے۔ علامت ہے، اے خوبصورت بݨایا ڳئے اور ایندے کیا ہی خوبصورت مناظر ہن۔ جی۔ اور ݙیکھسو، ہاں، تے عقل اکھیں ٹھر ویندن۔ عقل حیران تھیندے، پرلے بݨایا کیویں، جیڑھا بݨیندا ہا، ہک بݨایا کیویں سی؟ کیا ہی خوبصورت منظر ہے۔ واہ، اتھاں اے بارش کیویں تھیندی پئی ہے؟ ساݙے پاسے تاں اتیں تھیندی ہے، اے تلوں بارش تھیندی پئی ہے۔ ہاں، لاہور وچ بارش ایویں تھیندی ہے، صفائیاں کر ݙیندی ہے۔ نہ کر۔ ہاں۔